بلوچستان اسمبلی دیوان ء اسپیکر جان جمالی ء رولنگ داتگ کہ گوادر ء ریکوڈک ء جیڑہ ء سرا پارلیمانی کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ اسمبلی ء باسکاں گوشتگ، بلوچستان ء اے وہد ء دو مزنیں جیڑہاں، یک ریکوڈک ء دومی گوادر ء جیڑہ سنگینے۔ اسلام آباد ء نشتگیں مردم بلوچستان ء فیصلہ ء کت نہ کناں۔ چیف سیکرٹری بلوچستان مظہر نیاز رانا ء گوں بلوچستان، پنجاب ء اسلام آباد ء ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ء ڈل ء گند ء نند۔ چیف سیکرٹری ء گوشتگ کہ ینگ ڈاکٹرز جان سلامتی نظام ء ہاسیں بہر آں، کجام ہم ہیلتھ سسٹم ابید ینگ ڈاکٹراں نہ چلیت۔ بلوچستان اسمبلی ء ڈپٹی اسپیکر بابر موسی خیل ء اسپیکر جان محمد جمالی عہدہ ء سوگند داتگ۔ سوگند ورگ ء پد اسپیکر جان جمالی ء تران کنان ء گوشتگ کہ اسمبلی ء شرف ء عزت ء واستہ درست ء ہوار ء یکجاہ بوگی انت۔ ہزانگ ء مشیر شوکت ترین ء گوشتگ کہ اسٹیٹ بینک انوں ء چہ ماہے ء نیم مانیٹری پالیسی دئیگ بندات کن، میان استمانی سطح ء گران بھائی گیش بوتگ، فیول، ایل این جی ء ہوار امپورٹڈ چیزانی نہاد گران بوتگ، امپورٹڈ چیزانی نہادانی گران بوہگ ء سبب ء ہمک چیز ء نہاد گیش بوتگ۔ مہلوک ء تکانسر بوہگ ء ضرورت نہ انت، مئے جہد کنگ ء انت، مہلوک ء سبسڈی دئیں۔ سینئر سیاستدان ء پیسریگیں بنجاہی وزیر ڈاکٹر فاروق ستار ء گوشتگ کہ منی بجٹ پہ ملک ء راج ء مزنیں معاشی تاوانے، نوں راجی یکجاہی ء ضرورت انت، مہلوک دلپروش آں، مہلوک جاور انچو نگیگ آں کہ گپ نہ بیت، کراچی ء جاور باز نگیگ آں۔ مسلم لیگ نون ء سینئریں راہشون احسن اقبال ء گوشتگ کہ کراچی ملک ء معاشی دل انت، تحریک انصاف ء سرکار ء کراچی ء ہچ نہ داتگ۔ ملک ء رکینگ ء واستہ پی ڈی ایم وتی کرد ء ادا کنگ ء انت۔ گوستگیں 3 سال ء چیزے ماہانی نیام ء استیں سرکار ملک ء معیشت تباہی ء سیمسر ء سر کتگ۔ منصوبہ بندی ء بنجاہی وزیر اسد عمر ء گوشتگ، پی ڈی ایم ء لانگ مارچ ء تاریخ داتگ، بلے لانگ مارچ نہ کتگ۔ نوں ہمے لگیت کہ پی ڈی ایم ہلاس بوتگ۔ ما پی ڈی ایم ء منت وار آں کہ آئی ء منی شور ء سلاہاں گوں اسلام آباد ء سرا ارش ء منصوبہ معطل داشتگ۔ پی ڈی ایم ء گوست ء مولانا ہم رسوا کتگ۔ زیارت ء ہرنائی کراس ء نزیک ء سنجاوی ء چہ کوئٹہ روکی وین ویل ء آماچ، ویل ء آسر ء ویگن ڈرائیور بیران، دو مردم ٹپی۔ وین ء گوں ٹرالر ء ڈیک وارتگ، چریشی سبب ء ویل ء آماچ بوتگ۔ ٹپی کوئٹہ ء ریفر کنگ بوتگ انت۔ سرکار ء I am F ء شرطانی ردا منی بجٹ تیار۔ سرکار ء جوڑ کتگیں منی بجٹ ء 360 ارب کلدار ء نوکیں ٹیکس جنگ باں۔ منی بجٹ ء مسودہ قانون ء وزارت ء دیم دئیگ بوتگ۔ منی بجٹ ء امپورٹڈ لگژری چیزانی سرا کسٹم ڈیوٹی گیش کنگ بیت۔ امپورٹڈ میک اپ ء سامان، امپورٹڈ گد ء پچ، کوش ء پرفیومز ء ہوار بازیں چیزانی گران کنگ ء شور دئیگ بوتگ۔ ریلوے بنجاہی وزیر اعظم سواتی ء الیکشن ء سرا جتگیں الزامانی معاملہ ء سرا نبشتہی معافی لوٹتگ۔ الیکشن کمیشن ء سئے باسکی بینچ ء الیکشن کمیشن ء سرا جتگیں کیس ء ریلوے بنجاہی وزیر اعظم سواتی شوکاز نوٹس داتگ۔ بینچ ء بیرسٹر علی ظفر ء چہ جست کتگ کہ اعظم سواتی کجا انت؟ آئی ء گوشتگ، اعظم سواتی ادا نہ انت، پمیشکا ما پیش بوتگاں، آئی ء استثنی ء درخواست داتگ۔ جماعت اسلامی ء امیر سراج الحق ء گوشتگ کہ کرپٹ مافیا ء پاکستان یکجاہ بوت نہ کناں، سودی نظام انگت ء است انت، پی ڈی ایم ء پیپلز پارٹی ء بیان ہشکیں بٹاکاں۔ سرکاری جہگیر ہم ہوار انت، روچ پہ روچ گران نہادی گیش بوگ ء سبب ء مہلوک ء زند عذاب انت۔ ڈالر راجدپتر ء برزتریں سطح ء سر، انٹر بینک مارکیٹ ء 1 ڈالر 176 کلدار 90 پیسہ بہا بوگ ء انت۔ بیپاری ہفتگ ء گڈی روچ ء پاکستانی کلدار ء مقابلہ ء ڈالر 48 پیسہ ء گیشی ء چہ 176 کلدار 90 پیسہ بہا بوگ ء انت۔ بیلہ شہر تجاوزات ء سبب ء مہلوک جنجالانی آماچ، انتظامیہ تجاوزات مافیا ء دیما بے بس انت۔ بیلہ شہر ء دگانی سر ء تجاوزات ء سبب ء مہلوک ء واستہ پیدل روگ ہم جنجال جوڑ بوتگ۔ بنجاہی شنگکاری ء وزیر فواد چوہدری ء گوشتگ کہ اپوزیشن ء پارلیمان ء قومی سلامتی کمیٹی میٹنگ ء بائیکاٹ ء افسوز انت۔ ہفت دہکانی تہا اولی بر کجام ہم سرکار ء وتی سیکورٹی پالیسی ء پارلیمان ء پیش کنگ ء انت۔ اے سیاسی معاملہ نہ ایں بلکہ قومی سلامتی ءِ معاملہ ایں۔ اپوزیشن وتی فیصلہ ءِ سرا یک برے پدا چمشانک بہ دنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، اوورسیز پاکستانی ملک ءِ گران بہائیں مڈی انت، کمیونٹی ویلفیئر اتاشیانی نظام ءَ گہتر کنگ ءِ ضرورت ایں۔ مزن وزیر ءَ گوں معاون خصوصی سمندر پار پاکستانی ایوب خان افریدی ءَ گند ءُ نند۔ اسپین ءَ گوں دوہری شہریت ءِ معاملہ، پاکستانی نژاد ابید کارڈ ءَ ویزا دئیگ ءِ بابت ءَ گپ ءُ تران۔ سپریم کورٹ ءَ سندھ اسمبلی اسپیکر آغا سراج درانی ءِ ہلاف ءَ آمدن ءَ چہ گیش اثاثہ جات ءِ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ سراج درانی نیب ءِ دیم ءَ سرنڈر کنگ ءِ فرمان داتگ ءُ گوشتگ، آغا سراج درانی ساری ءَ سندھ ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا عمل بہ کن۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، حکومت 600 ارب کلدار ءِ منی منی بجٹ بمب دور دیگ ءَ ایں۔ پاکستان پرچا I am F ءِ ڈکٹیشن ءِ سرا چلگ ءَ ایں؟ ایڈجسٹمنٹ، ہرچ ءُ درچ ءُ کاٹ کوٹ ءُ ٹیکس چھوٹ ءِ کمی ءِ سبب ءَ بے روزگاری ءُ افراط زر گیش بیت۔ مہلوک ءَ دیمترا گیش مشکلانی دیمپانی کنگ کپیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ کمی آہان ایں۔ کرونا وائرس ءِ کیسانی کمی ءَ پد نوں بیماریانی رد ہم کم بوتگ۔ National command and operation centre ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی تہا ملک ءَ 391 کیسز رپورٹ ءُ ہشت مردم بیران بوتگ۔ ڈالر راجدپتر ءِ برزتریں حد ءَ سر، انٹر بینک ءَ 1 ڈالر ءِ نہاد 176 کلدار 900 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ مندی ءِ رجحان، 100 انڈیکس ءَ 238 پوائنٹس ءِ کمی ءَ 43,557 پوائنٹس ءَ سر۔